هاك قدامك لينونسي، نعطيك 5 دقائق تفكر فيه. باهي. هذه اسمها الاكسبيريونس دو ميليكان. هذه هذه عملت بتيتا. الو تسنيم. هاي تصلحوا. ها باهي. كيفاش عملتم لي بلاك؟ هوريزونتال ولا فيرتيكال؟ باهي. Donc واش عنده ايش قال لك؟ Donc on veut superposer au champ de gravitation qui s'exerce sur des gouttes d'huile, donc électrisées négativement, donc un champ électrique uniforme. Donc on utilise pour cela un dispositif constitué de 2 plaques métalliques planes et parallèles reliées à une source de tension continue. Donc tu as représenté sur un schéma la disposition des plaques et les lignes de champ créées pour s'opposer à l'effet de la gravitation sur les gouttes d'huile. On va prendre une seule goutte. Une seule goutte. Donc on va travailler sur une seule goutte. Donc maintenant, c'est la goutte d'huile. Donc la goutte d'huile, donc c'est la goutte d'huile. Donc elle est soumise à quoi? À son poids, la gravitation. Donc la force, donc la force l'uranie est le poids. Le poids que je suis vertical vers le bas. Donc c'est le poids P.
كان سايبها بالبوان تاعها اش باش يصير لها الجود دويل الفا تومبي هكا ولا هاي هو شنو يحب يعمل؟ يحب يعمل اون فورس دونك شنو باش تقعد الجود دويل اون ايكيليبر معناتها لا فورس اف كيفاش لازمها تكون تسنيم لا فورس الكتريك اف كيفاش لازمها تكون لازم عندي كونديسيون ديكيليبر سور لا جود دويل هكا ولا دونك عندي كونديسيون ديكيليبر كونديسيون قريناها هذه في البريمير اني دونك ديكيليبر لازم اف بلس بي ايكال فيكتور نول هكا ولا اف بلس بي ايكال فيكتور نول اش معناتها اف ايكال موان بي معناتها لا فورس اف لازم تكون ديريكتومون اوبوزي ا بي معناتها تكون من هنا وقد اون نورم تطلع لفوق داكور معناتها لا فورس اف الكتريك دونك لازمها البوان دابليكاسيون تاعها من هنا وتخرج تمشي قد هيك داكور هذه لا فورس اف الكتريك اور لا فورس اف الكتريك à quoi égale en fonction du champ E or F égale à quoi égale à Q fois E هكا ولا ذكرتهم ولا ايوه or الشارج Q est-ce qu'elle est positive ولا négative بوزيتيف négative هتقول لك لا جود دويل شارجي électrisé négativement ايوه donc or Q est négative avec أنا مش or donc avec Q négative donc avec Q négatif معناتها F et E sont donc de sens opposés معناتها هذوما زوز شو يعطيوني E opposé à F opposé à F معناتها ال E لازم تكون اللوطة معناتها كي باش نصور الشون E دونك لازم يكون هكا دونك الشون E لازم يكون في الاسباس هذايا يكون هكا الشون E يكون هكا داكور دونك هذايا لو شون E دونك بار كونسيكون لي بلاك كيفاش لازمهم يكونوا عندي champ uniforme لهنا ولا comment je crée un champ uniforme par deux plaques conductrices planes et parallèles هكا ولا دونك باش الشون او يكون هكا لي بلاك لازم يكونوا هكا اوريزونتال هكا ذكرتهم ولا دونك بار كونسيكون لي بلاك تو كيفاش تصورهم البلاك تصورهم بالاصفر هنا دونك لي بلاك باش يكونوا هكا دونك هذه البلاك الاولى تكون هكا والبلاك الثانيه زاد تكون هنا هكا وانا شارجي بوزيتيف وانا شارجي نيجاتيف تصنيف شفت هذا من انا هذه شارجي بوزيتيفمون ولا نيجاتيفمون البلاك بوزيتيف خاطر الاو يمشي منين ديما من البلس للموان دونك هذه لا بلاك بي خاطر شارجي بوزيتيفمون وهذه لا بلاك ان شارجي نيجاتيفمون هذا كي نحب نربطهم بالجينيراتور اللي قال لك عندك جينيراتور كيفاش يكونوا هكا وهكا هذه لا بورن بلس تاع جينيراتور وهذه لا بورن موان هكا فهمت الشيما كيفاه داكور لي لينيي دو شون كيفاش باش يكونوا توا لهنا les lignes de champ قلنا هما دي دروات باراليل entre elles perpendiculaires au plaque دونك هذه هي ليني دو شون اوكي هذه ليني واحده اخرى وانت ماشي مثلا هذه اون اوتر ليني هذه اون اوتر ليني وتحط فوق منهم لي فلاش الفلاش يمشي منين من البلس للموان دو ميم سونس كو او دونك هنا تعمل فلاش هكا فلاش هكا فلاش هكا وفلاش هكا داكور شفت كيسيون صغيره تلم الكور كله ريتها الو تسمع فيا ولا دونك فهمتها ولا دونك لازم ريزولمون يكون هكا لوجيك هكا يدوم مسترسل باش يوري باش تشوفوا انه فاهم الكور الكل باهي من بعد اش قال لنا دونك ريبريزونتي سا هي هذيك بريميرمون بيتيت ا سا هي
Donc, la tension entre les plaques distance 2D égale 7 10 moins 3 mètres et de 245 volts. Calculez la valeur du champ électrique E. La valeur du champ électrique. Ça, on a نقيد les valeurs هذوما باش ما نبقاوش ماشي جاي. شنو عطاني لهنا؟ عطاني D وعطاني l'UPN. Donc, عندي D égale 7 10 moins 3 mètres ou UPN égale 245 volts. شنو هي الفورميلا باش نستعملوها لهنا؟ دونك انا وياك خدمناها مع بعض. دونك شو عطاني هو؟ عطاك الدي هذه، عطاك الديستانس هذه. دونك عطاك سيت ديستانس هذه يسميها دي. دونك هذه دي اللي هي ايجال 7 10 moins 3 متر، معناتها 7 ملم. 7 10 moins 3 متر. دونك الديستانس هذه عطاك. عطاك التونسيون يو بي ان. دونك التونسيون يو بي ان هي هذه. التونسيون يو بي ان هي هذه. هذه لا تونسيون سماها هو يو بي ان égale 245 volts. شنو هي الفورميل تعطينا الاو اون فونكسيون دو هذه وهذه؟ ذكرها ولا؟ دونك هذه بريميرمون بيتي ا. تو بريميرمون بيتي بي. فورميل تقول لي نورم دو او égale à UPN. هي نورمالمون فالور ابسولي دو او. دونك هنا UPN elle est positive sur D. دونك في الكا هذا عندنا الفورميل هذه نطبقوها، ما نعرفش قال لكم عليها ولا. دونك يبدا عندك دو بلاك تونسيون شو اسمه لا valeur de champ E égale à quoi? La valeur absolue de la tension entre les deux plaques sur la distance qui sépare les deux plaques. D'accord? De toute façon انا حتى فقط ثلاثه ما عطيتها لهم، ما قريتها لهمش، عطيتهم الفورميل هذه. بون هنا ما عطيتهمش خاطر قريتها لهم، اما دوباره اخر وقت عطيتها لهم الفورميل. دونك كوا ديجا ça sera 245 sur 7 10 moins 3. هاي قداش تلقاها عامل كالكول. Donc 245 sur 7 10 moins 3. Donc قداش نلقاوها؟ Donc 35 10 à la puissance 3. L'unité est volt par mètre. Volt par mètre. حتى نيوتن par deux unités équivalentes. نيوتن par coulomb ولا volt par mètre زوج صحاح. نجم تكتب حتى نيوتن par coulomb راهو صحيح. بون هنا طلع اليونيتي من اليونيتي هذوما هكا. باهي هذه بيتي بي. دونك توا اش باش يقول لنا؟ Donc, ça y est, donc petit b. Donc, deuxièmement, l'une des gouttes, donc, on a un rayon de goutte, il est 0,88 10 moins 6 mètres et de masse volumique ρ égale 0,8 kg par décimètre cube. Donc, reste alors en équilibre. Donc, calculer la valeur de la force électrique exercée sur la goutte. Ouais. Comment on va faire? La norme de F. Donc, j'attends un rayon de la goutte. Donc, la goutte, elle est supposée sphérique, c'est une sphère. Donc, attaque le rayon terre. Donc, attaque le rayon. Donc, R égale 0,88 10 moins 6 mètres. Maintenant, la masse volumique de l'huile, ρ égale 0,8 kg par mètre cube. Par décimètre cube, par décimètre cube. Enfin, ما تحويلش نعملوهم بعد. Comment on va faire? Donc, là, on a la valeur de la force électrique. Hein? Donc, deuxièmement, petit a.
دونك احنا ايش عندنا؟ مش عندنا F plus P égale vecteur nul condition d'équilibre هذه ولا؟ هذه condition d'équilibre. هكا ولا؟ Donc cela signifie quoi? Que F égale moins P. هكا ولا؟ معايا تسنيم ولا؟ أيوة. Donc هذا implique quoi? Que norme de F égale norme de P. Or norme de P نعرفها أنا. P égale M fois G هكا ولا؟ هكا مش طبق égale M fois G. اور المشكله هنا هو ما عطانيش الماس، عطاني شنو؟ عطاني ريون دو لا سفير والماس فوليميك نتاعها. ما تنساش انه عندنا الفورمول رو ايكال ام سور في هكا ولا؟ دونك سولا سينيفي كو ام ايكال رو فوا في. ما عادش تولي لي في الاخر بكل اف ايكال رو فوا في فوا جي، هذوما الكل يعطيوني نورم دو اف ايكال رو فوا في فوا جي. دونك الرو الفوليوم دو لا سفير قال لي قال 4 تير بي ار كيوب هكا ولا؟ وهذه يعطيها لي هذه 0.8. رد بالك هنا دونك 0.8 حول البارمتر كيوب يلزمني هذا 0.8 بار ديسيمتر كيوب هي ولا تولي بار دونك 1 ديسيمتر كيوب 10 موان 3 سور 10 موان 3 دونك كيلوغرام بار متر كيوب فوا لو فوليوم فوا 4 تير بي ار او كيوب فوا جي. عطاهم لي هذوما الكل عطاهم. دونك اش باش تولي لهنا؟ هذه تطلع فوق تولي 10 على بوسونس 3 هكا ولا؟ دونك 0.8 fois 10 à la puissance 3 هذه 10 moins 1 10 moins 1 تولي 10 2 هكا ولا تولي 800 معناتها باش تولي 800 fois 4 sur 3 fois pi fois le rayon. هذا اش قال لي الريون؟ دونك 0.88 10 moins 6 كلها على puissance 3 والجي عطاها لي 9.8. هاي نعمل الكالكول كله. دونك نبدا هنا باش نبدا مثلا دونك 0.88 10 moins 6 3 على puissance 3 égal. Donc 0.88 10 moins 6 à la puissance 3 égale fois pi fois pi égale fois 9,8 fois 4 fois 800 voilà, divisé par 3. هاي قداش لقيتها الفورس؟ أنا لقيتها كي دونك 2,2 10 à la puissance moins 14 نيوتن. لقيتها هكاكا ولا؟ أي. باهي. دونك بيتي بي توا قال لك لا شارج دو لا غوت دويل. دونك يحب لا شارج كيو دو لا غوت دويل. كيفاش نعمل؟ باش نرجعوا للفورميلا هذي. وين؟ هاي اف ايكال كيو فوا او. ريتها بهذه خاطر الاو عندنا والاف انا حسبناها تو. داكور؟ دونك اون اف ايكال كيو فوا او معناتها نورم دو اف ايكال كوا نورم دو اف تصنيف. ما ها؟ هذه هاي مل عليه نورم دو اف كوا تيكال. ما يدور قد في دي. لا بالحروف هذه من هذه مش استنتج هذا. برا بسولين تاع الكيو. حاب تقول لي فالور ابسولي هذه. قال فالور ابسولي دو كيو فوا نورم دو او.
Donc, donc, cela signifie que valeur absolue de Q égale norme de F sur norme de E. Norme de F, on a pris 2,2 10 moins 14. Ou le E, قديش 35 10 à la puissance 3. 35 10 à la puissance 3. هاي قديش نلقاو هذه valeur absolue de Q. نحسب donc 2,2 10 moins 14 divisé par 35 10 à la puissance 3. نلقاو 6,29 à peu près. Hein? Donc 6,29 10 à la puissance moins 19 coulombs. Ok, 10 moins 19. Donc, tu as dit valeur absolue. معناتها Q ايكوال égal. 6,29. لا رد بالك عاد Q قال لك نيجاتيف تاخذ لوبوزي نتاع هذا. الأول énoncé قال لك لا شارج اللي نيجاتيف معناتها Q égal moins 6,29 10 à la puissance moins 19 coulombs. D'accord? Donc, هذا شفت exercice لم زوز الشون جرافيتاسيونيل والشون الكتريك. فهمت ولا؟ أي فهمت. باهي نشوفوا. هذه فورس دو لا بلاس. ما قلتوش فورس دو لا بلاس. نحاوها البروغرام. لا ما نحاوها. دونك لي زاسيد دو برونشيات زاد نحاولوا. باهي هذا كمان نشوفوا دوباره اخرى. باهي لحظه نشوف دوباره اخرى. باهي موجود. هاي هو ذا. باهي اكزرسيس باهي. هاي الاكزرسيس 2 و 3. هذا سينيماتيك 3 هاو قريتو. هاي الاكزرسيس 2 راح يخدم شوي. حاول تخدموا شوي. هاي نعطيك 5 دقائق. باهي حط روحك في دوار. هو كان 0.30 كان 0.35 نقول لك خدمت.
هاي تسنيم كملت ولا؟ نجاوب على السؤال الأول. هاو تو في السؤال الأول. باهي هاي نخدموا مع بعض. إذا كان فهمت عود اخدم على الوقت زاد ها. خاطر الوقت راهو فاكتور امبورتون راه. داكور؟ باهي هاي. عطانا les deux astres شكون Terre ou Lune sont à répartition de masse à symétrie sphérique هكا ولا؟ باهي نجم في question يقول لك pourquoi on fait donc cette considération. Cela nous permet de faire quoi? Donc la répartition à symétrie sphérique de masse, elle nous permet de quoi? نجم يسألك السؤال هذا راه. D'accord? Oui, Mourad. Tasnim. يقول لك quelle est la conséquence de cette considération? Donc هذه خلينا نعملوا rappel de cours. عندنا corps. Répartition de masse à symétrie sphérique. Cela nous permet, donc nous permet de remplacer tout ce corps, donc de remplacer ce corps par un autre corps ponctuel, par un corps ponctuel. Oui, le corps ponctuel placé au centre du premier corps, placé à son centre, placé à son centre, et de même masse que lui, et de même masse que lui. D'accord? Maintenant, la Terre ou Lune, on va les remplacer par deux points. Le point l'un est placé au centre de la Terre, le point est placé au centre de la Lune. فهمتها؟ معناتها احنا شعنا من اللون عندنا مثلا هذه التير وعندنا بحذاها هذه اللون اصغر منها شوي. دونك كل واحده عندها سنتر هكا ولا؟ دونك هذا السنتر دو لا تير. Donc, regardez le centre de la Terre. Regardez le centre de la Lune. Donc, puisque ces deux corps sont à répartition de masse à symétrie sphérique, donc on va les remplacer par quoi? Par deux corps ponctuels, l'un placé ici, l'autre placé là. Donc, tel que la masse de ce corps ponctuel est MT, donc regardez, ça met au M, donc la masse de la Terre. On a la masse de la Lune. D'accord? On va remplacer ces deux corps par donc deux corps ponctuels. Donc, on a un corps ponctuel. Donc, la masse est la masse de la Terre, ou l'autre un corps ponctuel, masse est la masse de la Lune. Donc, c'est la considération, donc la simplification qu'elle nous permet. D'accord? Donc, je me suis dit, devoir, pourquoi on fait ça? Voilà, quelle est la conséquence de cette considération? فهمتها؟ باهي نتعداو للسؤال الاولاني تو ايش قال لنا في السؤال الاولاني؟ نحب جي زيرو على سيرفاس دو لا تير وجي زيرو على سيرفاس دو لا لون هكا ولا؟ دونك عندنا جي زيرو تير à quoi t'égale? Égale la constante G fois quoi? M de quoi? M de la Terre sur le rayon de la Terre au carré. D'accord, on tape quoi, Tawik? On a 6,67 10 moins 11 fois la masse de la Terre. قداش la masse de la Terre? 5,98 10 à la puissance 24. Donc sur donc رد بالك تحولها المتر هذيك. Donc au carré معناتها sur donc 6380 fois 10 à la puissance 3 معناتها تولي 638. Donc 638 fois 10 à la puissance 4 كلها au carré.
هاي قداش اعطي اعمل الكالكول قول لي قداش هاي donc 6,67 10 moins 11 fois 5,98 10 à la puissance 24 égale divisé par 638 10 à la puissance 4 au carré égale قداش تلقاها؟ أنا لقيتها 9,79 9,79 نيوتن par 10,35 كيلوغرام ها؟ ولا لا عندك غلطة ما توصلش ل 10 جملة 9,79 تلقاها دونك ثابت في الكالكول نتاعك ما توصلش جي 0 سور تير ما توصلش ل 10 جملة 10 هذيك احنا نعطيوها في ليزينونسي بور سامبليفي لو كالكول هي او نيفو دو بول نور توصل 9,83 هذا الماكسيموم تاعها لا هي نف معناها اي معناتها 9,79 معناتها لوجيك مش باهي قريب 9,8 داكور اي دونك لازم تلقاها هكايا عاود كالكول بعد دونك هاي كي نعطيو جي 0 ال كيف ça sera G la masse de la lune sur le rayon de la lune au carré 6,67 10 moins 11 fois la masse de la lune oui oui donc 7,35 10 à la puissance 22 sur 1740 10 à la puissance 3 au carré 174 10 à la puissance 4 كلها au carré هاي rapidement قداش تلقاها donc 6,67 10 à la puissance moins 11 fois 7,35 10 à la puissance 22 égale divisé entre parenthèses 174 10 à la puissance 4 au carré égale donc 1,62 1,62 newton par kilogramme 1,62 نيوتن بار كيلوغرام لقيت هكاك ولا؟ اي باهي دونك هذه بوتي ا بوتي بي دونك هذه وين هذه بريميرمون دوزيامون تو بوتي ا كالكولي لو بوا سور تير دوزيامون بوتي ا le poids de l'astronaute sur la Terre. Qu'est-ce qu'on va appliquer? Norme de P sur Terre égale à quoi? Égale la masse de l'astronaute fois G0 Terre. La formule تاع البوا. ذكرتها؟ donc ça sera قداش الماس تاع قداش قال ويني 130 كيلوغرام. معناتها 130 fois 9,79. Donc 130 fois 9,79. قداش لقاوها؟ 1272,7. 1272,7. شنو هي l'unité? L'unité. L'unité تاع poids. نيوتن يقول لي نيوتن ما سمعتكش بالكدا نيوتن مهما تكون الفورس ديما اليونيتي تاعها نيوتن بيتي بي تويك لو بوا سور لا لون بيتي بي لو بوا سور لا لون كيف باش نعمل هي ام وجي 0 لي جي 0 ال
معناتها 130 fois 1,62. 210,6. 210,6 newton. Quatrième question. Troisièmement, le rapport. Donc, P sur Terre, P Terre sur P Lune. Donc, troisièmement, donc le rapport des deux poids. Donc, norme de P Terre sur la norme de P Lune. À quoi t'égale? Donc, on a la valeur de 1272,7. 1272,7 sur 210,6. 210,6. 210,6. قداش تلقاها؟ 6,10. À peu près تلقاها 6 fois. À peu près égal à 6 chiffres là. اش معناتها لهنا؟ معناتها le poids sur la Terre égale 6 fois le poids sur la Lune. D'accord ولا؟ هذه باش خلينا نجاوبوا على quatrième question. Donc اش قلنا quatrième question. Donc comment il va se sentir l'astronaute sur la Lune? Il va se sentir plus léger. Le poids نتاعو sur la Lune هو le 1/6 تاع الpoids نتاعو sur la Terre. D'accord? Donc واش هي الكيستيون؟ اش قال لنا؟ Donc comment se sentaient-ils les astronautes sur la Lune? Donc ils se sentent plus légers. D'accord? Allô? Donc ils se sentent plus légers. Ils se sentent plus légers. هذاك علاش كنشوفهم اللي وريهم التصاور تاع نيل ارمسترونغ وجماعه فوق الكاميرا شوفوا كي يبدا يمشي كانه يجري ينقص يحب يهبط اللوطه وما ينجمش كاين كيما لامبول اللي طالع فوق قريتو علاش خاطر البوا نتاعو سير لا لون هو لو 1/6 تاع البوا نتاعو سير لا تير. داكور هاي نتعداو للسينيماتيك. هاي كالعاده نعطيك كيلكو مينوت توا 15h48 هاي تحاول تخدموا من هنا 16h. صافا فهمتها السينيماتيك ولا؟ اي فهمت. اي فهمتها. المهم تعرف تعمل ديريفي وبريميتيف مات راهي السينيماتيك. قريتوا الديريفي في المات ولا مازلتوا ما وصلتولوش؟ لا في المات نزلت. مازلتوا في الليميت مازلتوا؟ اي حد نزلنا ثم قدمنيش. خاطر هو بعد ليميت يتقرا خاطر الديفينيسيون نتاعو هي ليميت سي اون ليميت سي اون ليميت بارتيكولير. هذاك علاش يجي لونشينمون في المات تقراو كونتينيتي وليميت وبعد ديريفابيليتي ولا ليميت قبل الكونتينيتي ما نعرفش شنو قريتو قبل. كونتينيتي وبعد ليميت. باهي.
ما فهمتش تمام. ها ما فهمتش. دونك شنو عطاك لهنا؟ عطاك ليكسبرسيون دو لا فيتيس. طلب منك لاكسيليراسيون. دونك شنو هي كيفاش نطلعوا لاكسيليراسيون ا بارتير دو لا فيتيس؟ انا خنقيد له الواحده باش ما نقعدش بعد لحظه. دونك عندنا هذه ليكسبرسيون تاع لا فيتيس دونك طلب منا لاكسيليراسيون. باهي دونك شنو عطانا في الاكزرسيس؟ عطانا ليكسبرسيون دو لا فيتيس هكا ولا؟ دونك قال لنا في دو تي نورمالمون نكتبوا هكا راهو احنا بور هذه نحيوها ساعات بور ليجي ليكريتور اما هي ديما الفاريبل بتاعنا هو الطون. دونك كوا تيغال قال ايغال 2 اي بلس كوا تي موان 2 جي. اور احنا نعرفوا في الكور انه لاكسيليراسيون هي شنو هي الديريفي نتاع الفيكتور فيتيس بارابور او طون. نورمالمون هنا نكتب في دو تي تشوف قال لي دونك نحيوها هكا ولا؟ معناتها سيفي دو ديريفي هذه دونك انت باش ما تغلطش كيفاش تعمل تو بو تعمل ديسبوزيسيون هذه هكا ديسبوزيتيف هذا تكتبوا هكا هذه لابسيس اللي هو 2 هذه الاردنيه تي موان 2 دونك تعمل فلاش هكا ديريفي تعطيك لو فيكتور اكسيليراسيون تو تو فا ديريفي تيرما تيرم ديريفي نتاع 2 قداه ديريفي نتاع 2 0 ديريفي دون كونستون ديما ايكال 0 والديريفي نتاع هذه هي ديريفي نتاع تي هي 1 وديريفي نتاع 2 هي 0 معناتها ايكال 1. دونك هذه l'accélération تاعو. دونك l'accélération تاعنا هي دو كوردوني 0 1 c'est une constante. معناتها نجم on peut l'écrire de cette manière là. دونك هذه نجم on peut l'écrire autrement. دونك A égale 1 fois J معناتها égale à J. D'accord. باهي ومن بعد طلب من نحب على الفيكتور بوزيسيون هكا ولا؟ دونك توا كان نذكروا الشيما نتاعنا كيفاش نعملوه في الكور. عندي هنا الاو ام باش نمشي للفيتيس نعمل شنو لوبيراسيون ماتيماتيك نعمل؟ نعمل ديريفي هكا ولا؟ ننقل فيكتور فيتيس ومن بعد جو ديريف لو فيكتور فيتيس نلقى فيكتور اكسيليراسيون هكا ولا؟
تو بالعكس تبدا باش تعمل chemin inverse. بالاكسيليراسيون للفيتيس شنو تعمل سكون ابيل لا بريميتيف. ومن الفيتيس للفيكتور بوزيسيون تعمل زاد سكون ابيل لا بريميتيف. اش معناتها تو باش تاخذ هذه تو باش تعمل لها بريميتيف نتاعها تلقى الفيكتور او ان. فهمتها ولا؟ دونك بريميتيف عندك الفورمول كومون ديتيرميني لا بريميتيف دون فونكسيون. فونكسيون بولينوم انا عندي اون فونكسيون بولينوم اف. دونك هذه اف دو اكس ايكال ا فوا اكس à la puissance n. دونك كيفاش نعمل جراند اف دو اكس اللي هي لا بريميتيف. دونك نجيب 1 sur n moins 1 هذه نهبطها لوطر ونرجعها n plus 1 1 sur n plus 1 الA هذه نخليها و x à la puissance n plus 1 plus une constante. خاطر شو معناتها؟ معناتها يلزمني كي نعمل ديريفي نتاع هذه النقطة هذه هكا ولا؟ هذاك شو معناتها بريميتيف؟ كي تعمل ديريفي نتاع هذه تولي n plus 1 sur n plus 1 égale à 1 à x à la puissance n plus 1 moins 1 x à la puissance n plus la dérivée d'une constante égale à 0. D'accord? تسنيم؟ أي فهمت. باهي تو باش نجيو في الكار بارتيكولير نتاعنا. دونك احنا تو الاكس نتاعنا هي الطون تي. دونك اش عندي انا؟ عندي في. دونك عندي 2 و تي موان 2 هكا ولا؟ تو بالفلاش هذه باش نعمل بريميتيف بالعكس. دونك بكري عملت الديريفي تو باش نعمل بريميتيف نلقى لو فيكتور بوزيسيون او ام. هاي بريميتيف نتاع 2 شنو هي؟ عاد تلوج هنا شنو هي الفونكسيون كي تعملها الديريفي تلقى 2. تنجم تطبق القاعده هذه. عندك هنا هذه تعوضها شنو؟ تعوضها 2 فوا تي على بويسونس 0 خاطر تي على بويسونس 0 يقال 1 ولا 2 فوا 1 يقال 2. اش باش تكون الديريفي نتاعها البريميتيف نتاعها تسنيم؟ هاي طلعتها ولا؟ الو نزلت. ها؟ كيفاش؟ دونك هي 2 تي 2 فوا تي. ديما في البريميتيف تزيد دوغري ب 1 هي كانت تي على بويسونس 0 لهنا ولا دونك كي تعمل ديريفي نتاع 2 تي قداش تاخذ؟ تلقى 2. فهمت ولا؟ دونك بلس اون كونستانت خاطر ما عنديش اون سول بريميتيف عندي بوكو دو بريميتيف دونك بلس اون كونستانت كو جو في ابيلي سي 1. هاي البريميتيف تاع هذه هي البريميتيف تاع هذه موال البريميتيف تاع هذه هكا ولا؟ البريميتيف تاع تي شنو هي؟ باش تطبقوا القاعده هذه. دونك الان نتاعك يقال 1 لهنا تولي 1 sur 1 plus 1 1 demi t au carré. دونك هنا 1 demi t au carré. جرب عمل لها الديريفي نتاعها تلقاها تي هذه ريتها. دونك تهبط ال 2 لهنا تولي 2 fois 1 demi 1 t à la puissance 1 دونك t moins donc primitive تاع 2 هي 2 t plus une autre constante c'est 2. Donc comment déterminer ces constantes؟ كان تلاحظ قال لك at égale à 0 le mobile se trouve au point O. Donc هذوكم les conditions initiales pour déterminer ces constantes. Or donc انا نقول or at égale 0 secondes le mobile est en O. O de coordonnées quoi? De coordonnées 0 0 هكا ولا؟ اش معناتها؟ معناتها كي نعمل 2 fois 0 plus C1 égale à 0. مش نعوض t par 0 هكا ولا؟ ومن بعد 1 demi fois 0 au carré moins 2 fois 0 au carré plus C2 égale à 0. اش معناتها C1 égale à C2 égale à 0 لهنا. فهمتها ولا؟ أي فهمت. Donc cela signifie
que C1 égale C2 égale à 0. Finalement, l'équation vecteur position, je vais voir. Donc 2t, 1 demi de t au carré moins 2t. Donc finalement, on aura donc OM de coordonnées 2t, on est 1 demi t au carré moins 2t. D'accord? Donc, هذه الفecteur position. شنو صار لنا بعد؟ Équation de trajectoire. Donc, Tawika, oui. OM, sachant qu'à l'origine, on déduit l'équation de la trajectoire. Donc, l'équation de la trajectoire. كيفاش نعمل؟ دونك هذه ايش تتسمى؟ اكس دو تي ولا؟ هذه y دو تي، هذوما زوج لي زيكواسيون اوريل تسميهم. دونك هذه هي اكس دو تي وهذه هي y دو تي. دونك نعمل كيما السيستم اللي عملناه. اكس دو تي égale 2t, y de t égale 1 demi t au carré moins 2t. Donc cela signifie, donc qu'est-ce que je vais faire? Je vais éliminer le temps, mais les deux équations. L'équation de la trajectoire. Donc l'équation de la trajectoire, c'est une équation qui lie x en fonction de y, mais fait temps. D'accord? تلاحظ هذه تعطيني t égale à x sur 2. هكا ولا؟ هذه باش تعطيني t égale x sur 2. طبعا نعوض لهنا. Donc تولي لي y de x. Donc y de x ماشي y de t égale à 1 demi. عاوز نكتب t au carré, je نكتب x sur 2 au carré moins 2 fois x sur 2. هاي l'équation de la trajectoire. Donc je vais l'arranger بكده. معناتها y de x égale donc هنا تولي sur 4 ou 2 معناتها 1 huitième x au carré. Donc 2 تنحى moins x. D'accord? C'est quoi cette trajectoire? C'est une branche de parabole. Au carré, c'est une parabole. Donc, trajectoire, branche de parabole. D'accord? Ben, j'ai une question de base. Donc, déterminer l'instant t qui correspond à un vecteur vitesse parallèle à i. هذوما لي كيستيون لازم تحولها من كيستيون فيزيك لكيستيون ماتيماتيك. هذه المشكله اللي هنا عند التلامذه. دونك نحب l'instant t tel que v soit parallèle à i. Donc troisièmement petit a. Donc troisièmement petit a, il a où على l'instant t tel que v soit parallèle à i. كيفاش نعمل؟ اش معناتها v parallèle à i؟ هذه تفهمها جيومتريكمون. ها؟ الفي ايش عنده هو الفي؟ ايش عنده؟ عنده une composante على x سميوها في اكس هكا ولا؟ وين كومبوزونت على y سميوها في y لابسيس لوردوني نتاعو. اش معناتها في باراليل ا اي؟ هذا الكومبوزونت هذه الي نول. معناتها في ايكال في اكس فوا اي هكا ولا؟ معناتها هذا معناتها في باراليل ا اي. دونك باش تقول هنا في باراليل ا اي signifie que في y égale à 0. اور في y شنو هي؟ هي مش تي موان 2 هكا هاك باش تعطيك الطون. معناتها لأنها signifie que t moins 2 égale à 0 معناتها t égale à 2 secondes. معناتها t égale 2 secondes. هكا هاني لقيت. شفت لازم تفهمها ماتيماتيكمون هكا. إذا كان فهمت هكا ساهلة بالخدام في إيكواسيون بروميير ديغري مونتالمون تنجم تطلعها. داكور؟ باهي. Petit b, déterminer en ce point les valeurs de l'accélération normale et tangentielle. L'accélération normale et tangentielle. قريتوا l'accélération normale et tangentielle ولا؟
بالك شي ما قريتوهاش. قريتوا لو روبير دو فريني؟ أي بس نتذكر. ها؟ أي ترى ثبت قريتوا لو روبير دو فريني ولا؟ أي قيني. ها؟ أي فريني هو ستار روبير موبيل، عكس روبير هذايا او اي جي اللي هو فيكس. دونك ان بتي رابيل على روبير دو فريني. دونك نعملوا ان بتي رابيل هنا على روبير دو فريني. دونك روبير دو فريني. Donc, c'est un repère mobile. Donc, c'est un repère mobile. L'origine est le point M où est le corps. D'accord? Donc, son origine est le mobile M. Le mobile M. On a deux axes. Donc, les deux vecteurs de base, le vecteur tangentiel et le vecteur normal. D'accord? On a un repère de freinée. L'origine est M. Le vecteur directeur, le vecteur de base, c'est معناتها كنصور une trajectoire quelconque لهنا هكا ماشي هكا في كل بقعه روبير يمشي معناتها الاو اي جي هكا فيكس هنا ريتو هذا او اي جي اللي فيكس وفريني لا اللي موبيل معناتها في البوان ام لهنا مثلا في البوان ام لهنا باش نصور لا طونجونت على كور في البوان هذا والفيكتور تي يكون بورتي بار سيت طونجونت معناتها الفيكتور تي باش يكون هكا هذا الفيكتور طونجونسيال ودو ميم سونس كو لو موفمون معناتها باش يكون هكا. C'est un vecteur normé. Maintenant, norme T égale à 1, qui est l'IOJ. Donc, c'est le vecteur T. Vecteur normal est perpendiculaire à T. Vous dirigez vers la concavité de la courbe. Perpendiculaire, donc, le vecteur normal. Donc, le vecteur normal, donc, c'est le vecteur normal. N. Donc, c'est le vecteur normal N. Or, le vecteur vitesse, il est toujours. Donc, le vecteur vitesse est porté par T. Le vecteur vitesse, est porté par la tangente à la courbe au point M, du même sens que le mouvement. Donc, le vecteur V, donc, le vecteur V, donc, il est collinéaire à T de même sens. C'est le vecteur V. Donc, c'est le vecteur V. Vecteur d'accélération, parce qu'on a deux composantes. Donc, je trouve quelconque. Donc, le vecteur accélération, مثلا هذا الفيكتور accélération. Donc, le vecteur accélération, باش يكون هكا. Donc, هذا le vecteur accélération. اش عنده vecteur accélération؟ عنده une composante على النورمال. هذه كنكمل هكا الروبير نتاعي لهنا. Donc, هذه نسميها A normal. وعنده une composante على l'axe tangentiel. هذه تتسمى A tangentiel. فهمتوا التسليم؟ معناتها دو فاسون انه A تكتب A tangentiel fois le vecteur T. A tangentiel fois le vecteur T. Plus A normal fois le vecteur N. Tel que l'A tangentiel, quand vous est dérivé de la norme du vecteur vitesse par rapport au temps fois T, plus V au carré sur R fois N, avec R rayon de courbure. تقويس هذه الريون تاع التقويس هذا في البوان هذاك. ذكرتهم ولا؟ كيف عندي نورم دو A égale racine carrée de AT au carré plus AN au carré. فهمنا؟ أي فهمت. باين نرجعوا توا للبحث نتاعنا اش قال لنا؟ وين؟ Donc, déterminer l'instant B avec ça y est. Donc, déterminer en ce point les valeurs de l'accélération normale et tangentielle. En ce point. نجم نطلعوا le point هذاك. هكا ولا؟ باهي اما ما يهمنيش انا توا. حاجتي ساعه البوان هذاك كيفاش نطلعوا؟ نرجع للفيكتور بوزيسيون ونعاود التي بار 2 سكوند اللي لقيت. فهمتني؟ باهي اما اون سو بوان كاسكو جي لهنا. دونك هذه الحاله الخاصه لهنا. اون سو بوان
AT égale à 2 secondes. D'accord, donc au point qui correspond à T égale 2 secondes. Qu'est-ce qu'on a? On a V parallèle à I. D'accord, pour l'accélération, je connais. L'accélération, elle est constante, quelle que soit T, elle est parallèle à J. D'accord, oui, l'accélération. C'est la question. L'accélération, elle est toujours parallèle à J. D'accord, et on a toujours, A parallèle à J. Je ne sais pas, puisque I ou J sont perpendiculaires, A ou V sont perpendiculaires. D'accord, donc puisque I est orthogonal à J, alors V est orthogonal à A. D'accord, or V, elle est toujours portée par la tangente. Or, V égale norme de V fois tangente. D'accord, donc, je le vecteur perpendiculaire à la tangente. C'est normal. A sera porté par la normale. Alors, A sera porté parallèle à l'axe normal. A tangentiel égale à 0. D'accord, l'accélération a deux composantes, A tangentiel ou A normal. D'accord, وتو شنو اكتشفنا لقينا في البوان هذاك لقينا A elle est égale à A normal. معناتها هذه 0. Donc, puisque il y a des 0, le vecteur T, mais je ne égal à 0, la composante tangentielle de A est nulle. Donc, en ce point, alors, A tangentielle égale à 0. Toute l'accélération, A égale à A normal. Tout est normal, l'accélération. D'accord? Donc, هذا ايش طلب منه؟ Donc, les valeurs, donc A tangentielle égale à A normal égale à 1 mètre par seconde au carré. Ça égale à 1. Donc, on déduit le rayon de courbure de la trajectoire en ce point. Donc, on déduit le rayon de courbure. Donc, A égale à A normal. معناتها norme de A égale norme de A normal. قداش لقيناها norme de A بكري؟ وين؟ هاي égale à 1 norme de A. هكا ولا؟ norme de A égale à 1. or A normal حسب فرينيه. A normal est V au carré sur R. معناتها égale V au carré sur R. أنا باش حاشي لو حاشتي بالR هنا. معناتها R égale V au carré sur A اللي هي A normal. Donc, or V, on a T égale à. Donc, V, il est parallèle à I. هكا ولا؟ معناتها V à quoi égal parallèle à I. معناتها V égale à 2. هاي وين V هذيك عملتها هكا. هاي V هي 2. 2 mètres par seconde. 2 au carré, toi les 4. معناتها 11 points. Donc, هذه étoile. 2 au carré sur A. Égale 4 mètres. معناتها الريون في البوان هذاك هو 4 متر. rayon de courbure. D'accord? هذا كملناه. Chimie عملتوا nombre d'oxydation. ها؟ لا nombre d'oxydation في l'oxydoréduction ما عملتوهاش؟ نورمالمون راكم كملتوها l'oxydoréduction.
ترى شوف شو عملته. عبارة عملنا écriture d'une équation redox. écriture d'une réaction redox. équation redox. اي عملته النمبر دوكسيداسيون ولا؟ ترى شوف قبل هذاك. لا مانيش اللي قبلها كوبل كومبلكس. اللي قبلها شنو هو؟ كوبل كومبلكس. ومن بعد écriture d'une réaction redox. هكا هو. باهي خلينا نشوفوا ما نبقاش يدور. هذا نورمالمون والله ما عادش عارف نتشيك، مش حتشي نورمالمون. ما نشوف الكنترول، شوف دوار كنترول. باش نعمل اكزرسيس تاع هذايا لحظة. هاك عندك الاكزرسيس هذايا. ثم التابلو هذايا نعرفش تستحق ولا لا الكلاسيفيكاسيون هذه. لو كان تستحق قول لي تو نطلع لك هاي ترى حاول تخدمه ان شاء الله. صافي هاي كالعادة 5 مينوت تعطيك. هاي التصميم كملته؟ الو
هاي نصلحوا. إيه. إيه. باهي دونك شو عمل هنا؟ دونك عندك ان بيشير فيه 20 ملي، قداش فيه 20 ملي d'une solution aqueuse فيها ليزيون SN2+, concentration نتاعها 2 مول بار لتر، حط فيهم une plaque d'aluminium هكا ولا؟ دونك نعملوا الشيما هذايا بيسع. دونك شو عندنا هذايا البيشير نتاعنا فيه 20 ملي والكونسنتراسيون 0.2 مول بار لتر. دونك ديما حاول لي دوني تحطهم هكا. دونك هذه في هذه الكونسنتراسيون. وهنا شنو الليون اللي حاجتك به؟ حاجتي بالاس ان 2 بلس هكا وداخل ما نحطوش. دونك شحط لهنا حط اون بلاك d'aluminium. اش قال لك من بعد؟ دونك قال لك لا بلاك elle va se recouvrir de SN هكا ولا؟ معناتها le SN2+, il a gagné 2 électrons pour se transformer en SN. Donc, même si les électrons, donc, le AL sera oxydé en AL3+. D'accord? Donc, je suis mal, on faut montrer ça. Donc, je parle de la question de donc, écrire en précision la nature de chacune d'elles les deux demi-équations électroniques. Donc, les ça. Donc, SN2+, il va gagner 2 électrons pour se transformer en SN. Et c'est une quoi? Oxydation ou de réduction? C'est une quoi? Réduction. C'est une réduction. C'est un gain d'électrons. C'est une réduction. Donc, في نفس الوقت ما دام صارت réduction لازم تصير oxydation. Donc, l'aluminium, il va s'oxyder en Al3+ plus 3 électrons et c'est une oxydation. L'aluminium ديما ما يعطيكش اليون Al3+. باهي. اش قال لنا بعد؟ وين؟ Donc, quel est le réactif qui a été oxydé? C'est lui qui a été réduit. Je connais l'oxydant, je connais le réducteur. Allez, jeu de mots avec. Qui a été oxydé? Qui a été oxydé? AL. AL. Donc, AL est oxydé. Qui a été réduit? l'AC. Hein? l'AC. Le SN2+. Donc, SN2+, oh, qui a été réduit. Donc, 2 électrons. Donc, SN2+, réduit. Je connais l'oxydant là. L'oxydant, je connais. SN2+, مش أس. Oxydant. هو qui sera réduit. Donc, l'oxydant, هو SN2+. Réducteur. AL. صحيح. هو l'aluminium. Parce qu'on oxyde un
réducteur et on réduit un oxydant. Donc, le jeu de mots, normalement, je te le fais. Ben, ça y est, des troisièmement, on va calculer. Donc, calculer la quantité de matière initiale, nombre de mots de SN2+, présent en solution. Comment on va faire? On a la concentration, on a le volume. D'accord, allez. Donc, on a SN CL2 qui est حل في الماء يعطيني SN2 plus 2 CL moins. معناتها مولاريتي اذا كان هذا الكونسنتراسيون تاعو سي هذا الكونسنتراسيون تاعو باش تكون 2 فوا سي لا باش تكون سي زاد خاطر عندك هنا 1 لهنا 1 معناتها مولاريتي دو SN2 plus égale à C. وهي في نفس الوقت كوا تيغال هي نومبر دو مول دو SN2 plus اللي لوج عليها سو لو فوليوم دو لا سوليسيون. Par conséquent, nombre de moles de SN2 plus égale C fois V. Donc C قداش 20 مليلتر نحولوها donc en litres تولي 2 10 moins 2 litres fois quoi هذا الفوليوم fois la concentration اللي هي 2 10 moins 1. Donc نلقاو égale à 4 10 moins 3 mol 4 10 moins 3 mol. Donc هذا le nombre de moles initial N de SN2 plus. D'accord? فهمت التصميم ولا؟ أي فهمت. باهي. Donc, troisièmement, donc, quatrièmement, l'aluminium est en excès. En supposant la réaction totale, calculer la quantité de matière, nombre de moles final de SN, puis la masse M finale de SN formée. Donc, attendons les masses molaires. Ils ont l'équation de la réaction. D'accord, donc, on doit écrire l'équation de la réaction. C'est question 4 normalement. C'était 3. 4. L'équation de la réaction, il y a les deux demi-équations. En faisant attention, éliminer quoi? Les électrons. Je la multiplie par 3, je la multiplie par 2. D'accord? Je vais les électrons. Donc, je l'écris tel qu'elle est. Je l'équilibre. Je AL plus SN2 plus. Ça va me donner quoi? AL 3 plus SN. Donc, j'équilibre quoi? J'équilibre les charges. Donc, je la multiplie par 2. Je la multiplie par 3. Puisqu'elle est fois 2. Donc, elle est fois 2. Elle est fois 3. Elle est fois 3. D'accord? Donc, je vais en excès. La réaction, je vais donc, AT égale à 0 initialement. L'excès, le nombre de moles initial est 4, 10 moins 3. Donc, AT final. Donc, je vais le rapport. Nombre de moles de SN sur 3 égale nombre de moles de SN2 plus sur 3. Le nombre de moles. في الفينال هذا بشوفه هو مشي هذا كله مشي لهنا كله هكا ولا معناتها النومبر دو مول فينال دو اس ان ايغال نومبر دو مول انيسيال دو اس ان 2 بلس. ترد بالك انا علاش حطيتهم ايغال خاطر انا عندي 3 من 3 نورمالمون نحط سور ا وسور بي هكا ولا هكا عندي النومبر دونك هو 4 10 موان 3 4 10 موان 3 مول. نجم نطلع شنو تويك؟ نجم نطلع لا ماس فينال معناتها لا ماس فينال معناتها لا ماس فينال دو اس ان هي نومبر دو مول هذايا فوا لا ماس مولير خاطر عندك نذكر بيتي تيم ايكال بيتي تيم سيرو غران تيم ذكرتها. انا عندي هذه وعندي هذه دوني دونك هذه انا نلوج على ام دونك هذه ايكال نومبر دو مول فينال فوا لا ماس مولير دو اس ان ايكال 4 10 موان 3 فوا قداش الماس مولير تاع اس ان 119
fois 119. Fois 119. Donc, on a 119 fois 4. Donc, 119 fois 4. Donc, 476, 10 moins 3 grammes, c'est milligrammes. 476 milligrammes. D'accord? Ben, شنو نطلب منها تو اخر؟ توا الكونتيتي d'aluminium اللي ولات AL3 بلس والماس d'aluminium كيف معناتها كيف ديمينيي من البلاك فينال. دونك كيفاش نعمل؟ باش نخدم nombre de mol final de AL3 plus sur 2 égale nombre de mol initial de SN2 plus sur 3. Donc je raisonne toujours sur quoi? Sur le réactif limitant, en excès. À l'état final, nombre de mol final de AL3 plus sur 2. Qui m'a عملت بكري عملنا بكري شنو nombre de mol final de SN sur 3 égale nombre de mol initial de SN2 plus sur 3. هذاك 3 و 3 نحيناه ولينا نبقى تقدم يا ريت. Donc on va tenir compte de 2 ou 3. Donc شحال هنا؟ Donc nombre de mol final de AL3 plus sur 2 égale nombre de mol initial de SN2 plus sur 3. Maintenant, nombre de mol final de AL3 plus égale 2 tiers divisé 2. Donc, égal à 2 tiers. Nombre de mol initial de SN2 plus. Maintenant, égal. Quel nombre de mol initial? 4 10 moins 3. 4. Maintenant, égal 8 tiers mol. 10 moins 3. C'est 10 moins 3. Maintenant, 8 sur 3. 8 sur 3. Donc 2,7 à peu près. Donc 2,7, 10 moins 3 mol. Donc 2,7, 10 moins 3 mol. D'accord. Maintenant, le nombre de mol final de AL3 plus. منين جاي هذاك؟ هو كان AL هكا ولا؟ معناتها هو بيدو nombre de mol final transformé. خاطر هنا عندي 2 وهنا عندي 2. D'accord. معناتها nombre de mol final de AL3 plus égale nombre de mol transformé de AL. خاطر عندك sur 2 و sur 2 كيف. D'accord. Donc عندي nombre de mol final de AL3 plus égale nombre de mol transformé de AL. معناتها égale 2,7 10 moins 3 mol. Donc قداش تقابلها ماس؟ هي masse transformée de AL sur la masse molaire de AL. D'où la masse transformée égale à هذه fois هذه. معناتها égale 2,7 10 moins 3 fois 27 égale قداش تجي؟ Donc 2,7 10 moins 3 fois 27. نلقاوها 0,0 donc 0,0729 غرام. عند البلاك d'aluminium باش نقص منها هذا كله باش يمشي AL3 بلس. داكور؟ فهمتوا الاكزرسيس ولا؟ باهي نمشي نشوف دوبار اخر، مابقاش اكزرسيس واحد اخر. بون هذا يفك علينا منه خاطر فيه نومبر دوكسيداسيون واحد. باش نمشي نشوف المقارنات الاخرين. فيه ايوا هذا الكود تيست باهي اوكي.
هاي دونك هاي l'exercice 1 هاي كالعادة 5 minutes باش تخدموه. عرفتوا الالكو تيست شنو هو تسليم؟ جاي كلمة الكود ولا؟ اي الالكو تيست اللي يبدا الشوفير تاع كهرباء ماشي تعرفوا دوريه تعطيه حاجه ينفخ فيها باش يشوفوا عنده تو دالكول مرتفع ولا. الالكو تيست هذاك. دونك هذا برانسيب دو فونكسيونمون هي ستو رياكسيون ريدوكس راح تشوفوها تو كيفاش تصير. داكور. داكور. هاي حاول تخدموا. هاي تسنيم كملتوا ولا؟ أحمد شوف. هاي تصلحوا. أي. باهي اش قال لنا لهنا؟ Donc, les solutions aqueuses contenant des ions dichromates, CR2O7 aqueux, sont orangées. Donc, on شوف باش نلعب على changement de couleur. Les sels contenant les ions CR3+ sont vertes. Donc, écris la demi-équation redox de couple CR2O7- CR3+. بتبيعوا milieu acide نخدموه. Donc, شنو هو الكوبل هو؟ CR2
O7 2 moins CR 3 plus. Donc الطريقة شنو هي تقول؟ دونك نكتبوا لا فورم اوكسيدي لهنا CR2O7 2 moins نحطوا دوبل فلاش نحطوا لهنا هكا CR3 plus هكا ولا؟ المرحلة الأولى من بعد شنو نعمل؟ اون équilibre tout ce qui n'est pas oxygène. شكون اللي مش اكسجين هنا؟ الكروم هكا ولا؟ اش عندي لهنا؟ عندي دو كروم وهنا عندي كروم واحدة دونك نحط دو لهنا. Maintenant, j'équilibre l'oxygène par des molécules d'eau. خاطر نخدم au milieu aqueux. Donc عندي 7 atomes d'oxygène يلزمني 7 molécules d'eau. هكا ولا؟ خاطر كل molécule d'eau فيها un atome d'oxygène. Donc 7 H2O. شو ولاو عندي هنا؟ ولاو عندي 14 H ولا؟ نخدموا au milieu acide. Donc je vais les équilibrer par les ions H+. Donc هنا plus 14 فواش نكتب H+, نكتب directement H3 au plus نزيد لهنا 14 و 7 يجيو 21 هنا قولي لي 21. Maintenant elle est équilibrée en matière donc j'équilibre en charge. Donc هنا اش عندي 6 charges positives هكا من هنا على اليمين هكا ولا؟ يلزمني من هنا 6 charges positives. Donc عندي 14 moins 2 قداه؟ 12 هكا ولا؟ عندي 12 charges positives باش يقعدوا لي كان شي 6 بركه je dois ajouter 6 électrons. فهمتها؟ هكا ولا تيكيليبري. دونك هذه لا دومي ايكواسيون اسوسيي ا سو كوبل ولا l'équation formelle تسمى مش demi équation. Maintenant donc l'éthanol C2H6 et l'alcool contenu dans le vin. Donc c'est le réducteur conjugué de l'acide éthanoïque de formule C2H4O2. Donc écrire la demi-équation d'oxydoréduction correspondante. معناتها ما بين هذا الزوز شكون الاكسيدون وشكون الريدكتور؟ لازم تحطه في الكوبل صحاح صح. اش قال لك؟ كي يحكي على الكول اش قال لك؟ سي لي ريدكتور كونجوغي معناتها هذا بيجي من اللوطر هذا الاكسيدون. فهمت التصميم ولا؟ اي فهمت. معناتها ترد بالك هنا تكتب الكوبل الصحيح معناتها هذايا من الفوق هذايا اوكس وهذا ريد دونك هنا تكتب لي نونسي. داكور؟ هاي باش نخدموا دو لا ميم مانيير دونك هنا كيف باش نخدموا. دونك qu'est-ce qu'on va faire؟ دونك عندنا هذه دوزيامون on va écrire le couple donc C2 H4O2 C2 H6O. كما نعمل la même démarche donc نحط les deux espèces donc l'oxydant à gauche C2 H4O2 double flèche donc C2 H6O هكا ولا؟ هاي on va équilibrer. باش نعملوا لهنا دونك كربون سي بون عندي زوج لنا وزوج لنا هكا ولا؟ الهيدروجين اش عندي لهنا 4 ولهنا 6 شنو ناقص؟ 2 نحطوا 2 H بلس. ومن بعد الاكسجين اش عندي لهنا 2 ولهنا 1 دونك جيكيليبر بار كوا؟ بار une molécule d'eau H2O هكا ولا؟ اور H2O زادني 2 هيدروجين دونك هذه رجعها 4 H بلس. ترى خنشوف توا اموري مريقله ولا؟ دونك عندي 2 كربون عندي 8 هيدروجين لنا 6 و 2 8 هكا ولا؟ بون توا واش نعمل؟ وعندي 2 اكسجين زوز لهنا واحده لنا واحده لنا هذه توا رجعها H3O بلس. وقلنا ديما نرجعوا للواقع خاطر H بلس ما فماش اون سوليسيون. دونك هذه رجعها 4 H3O بلس وهنا نزيدها 4 بلس 1 صافي 5 هكا شوفها تلقاها ايكيليبري كي العاده ما تتفجعش. دونك انا عندي 4 فوا 3 12 و 4 قداه 16 ولا 16 دونك عندي 5 فوا 2 10 و 6 16. الاكسجين اش عندي 5 و 1 6 دونك انا عندي 4 و 2 6 والكربون وكامريك تو مازالت لي شارج. هنا عندي 0 شارج وهنا قداش عندي من شارج؟ 1 شارج 4 ترد بالك 4 بلس هنا دونك بلس 4 الكترون. Donc, l'équation elle est équilibrée. D'accord? Ben, question limbad.
Donc, c'est bon, donc écris l'équation de la réaction qui se produit entre l'ion dichromate et l'éthanol en milieu acide. Donc, la réaction صارت ما بين شكون وشكون حسب ريغل دو غاما. هاي الرياكسيون صارت هكا هكا عطاونا هذوم هكا. اش معناتها؟ معناتها ليكواسيون هذه باش تخليها في السونس هذا هكا ولا؟ وهذه باش نكتبها في السونس هذا خاطر لازم هذا باش يتفاعل مع هذا، دونك هذه تو نعاود نكتبها في السونس هذا ونجمعهم مومبر ا مومبر. تو نكتبهم افيك اون سول فلاش. دونك جو في لي زيكري تو توت لي دو. دونك اش عندي سي ار 2 او 7 2 mois plus 14 H3 O plus 6 électrons, une seule flèche, ça fait 2 CR 3 plus 21 H2O. هكا ولا؟ ثاني باش نكتبها هكا، باش نكتب C2H6O C2H6O plus 5 H2O. Donc une seule flèche, elle va me donner quoi? C2H4O2 plus 4 H3O plus 4 électrons. Maintenant, je vais additionner membre à membre. شنو لازم نرد بالي؟ في l'équation bilan شنو يلزم؟ هذه c'est une réduction. هذه c'est une réduction. هذه c'est une oxydation. هكا وهذه c'est la redox. في الريدوكس شنو ما لازمش يكون فما موجود تسنيم. الو شنو ما يلزمش فما يكون؟ هذيك كيسيس الكترون. ما يلزمش فما لي زيليكترون، ما يلزمش فما دي زيليكترون. دونك لازمني نحي لي زيليكترون هنا هكا ولا؟ دونك جو دوا ملتيبلي هذه بار كومبيان؟ 6. ها؟ 6. كيفاش هذه 6 تولي 36 وهذه 6 و 4 عندهم بي سي ام تاعهم 12 هكا ولا؟ هذه جو لا ملتيبلي بار 2 وهذه جو لا ملتيبلي بار 3. اذا كان هما بريمي اونتري تضرب ما عادش تولي في اقصى حالات تعمل تضرب هذه بالاربعه وهذه في السته. فهمتني؟ اما ما دام لقيت بي سي ام علاش تعبي فيها ليكواسيون. دونك هذه جو لا ملتيبلي تو هذه جو في لا ملتيبلي بار 2 دونك تولي لي 12 الكترون هكا ولا؟ وهذه جو لا ملتيبلي بار 3 هكا تولي 3 فوا 4 12 الكترون. ريتها؟ فهمتها ولا؟ اي هكا هاي باش تكتبها الفوق الريزلتا باش نحي هذه. دونك الريدوكس نكتبها الفوق. هاي qu'est-ce que ça va me donner? عندي 2 CR2O7 donc ça sera 2 CR2O7 2 mois plus 28 H3O plus 3 لا ما فماش الكترون باش تنحاو plus 3 C2H6O plus 15 H2O. Donc شنو باش تعطيني؟ تعطيني 2 fois 2 4 CR3 plus 21 fois 2 قداه 42 H2O هكا ولا؟ plus 3 C2H4 plus 3 C2H4O2 plus 12 H3O plus هكا plus 12 H3O plus. Donc je peux simplifier تويكا. اور اش عندي من هنا 15 H2O ومن هنا 42. Donc 42 moins 15 قداه 42 moins 15 42 moins 15 donc 27 معناتها باش نحي هذه منا. دونك باش نعملوا تويكا باش تشوفوا سامبل. دونك هذه باش تنحى منا وهذه تقعد لي 27. كيف الهاش 3 بلس هنا عندي 28 وهنا عندي 12 معناتها 28 موان 12 قداه؟ جيو 16. دونك كيف زاد بالنسبه للهاش 3 بلس
باش نحي هذه منها وهذه تولي لي 16 هكا وهذه ليكواسيون تاعي هكا نضيف داكور معناتها تو ليكواسيون كي هكا نحب ننظفها كيفاش باش تولي نحي هذا الكل دونك اش عندي في الاخر دونك 2 CR2 O7 2 moins plus 16 H3 O plus 3 C2 H6O. Donc ça va me donner quoi? 4 CR3 plus 3 C2 H4 O2 plus 27 H2O. D'accord, هذه l'équation تاعي قريتها؟ سي بون تسنيم فهمتها؟ أي فهمت. باهي كيستيون الأخرى. Donc, un alcotest est positif lors du contrôle de la teneur en alcool de l'air expiré. Donc, si l'on observe le virage de l'oranger au vert, proposez une explication. Donc, علاش الشوفور كي باش ينفخ في الالكوتيست الكولور نتاعو تولي فيرت نقولوا راهو لو تيست اي بوزيتيف معناتها عنده دوز الكول زايده. فهمتها ولا؟ كيستيون. اش معناتها دوز الكول زايد؟ ما قلنا احنا هذايا اورانجي دونك هذايا الكولور نتاعو اورانجي باش نحطوا اورانجي هذايا هكا معناتها انيسيالمون الشكاره باش ينفخ فيها تبدا اورانجي هكا ولا؟ وهذايا الكولور نتاعو وهذايا الكولور نتاعو فيرت داكور دونك احنا تو واش عندنا هذه الشكاره باش ننفخ فيها باش الشكاره تبدا هكا دوره هكا وفما تيوب هذايا هكا باش ينفخ فيه الشوفير هكا ولا؟ انيسيالمون باش تبدا لونها باش تبدا اورانجي ما نعرفش هذا اورانجي ولا مش مابقاش اورانجي نورمالمون هذا اورانجي هكا قبل ما ينفخ فيها هكا ولا؟ اذا كان قاعد اورانجي اش معناتها؟ معناتها راهو هذا رياكتيف ليميتون راهو الالكول هذا رياكتيف ليميتون معناتها راهو قاعد يصير 2 او 7 فهمتني؟ اذا كان باش تولي فيرت اش معناتها؟ معناتها هذا راهو كله فوات وهذا كله تحول لسير 3 بلس معناتها ولا هذايا رياكتيف ليميتون معناتها هذايا راهو اون اكسي معناتها دوز الكول وصلت هما خاطر يحطوا لها حسابها معين هذايا فهمتني؟ معناتها اذا كان دونك هذايا ابري دونك هنا ابري اذا كان هو تو نفخ دونك سيبوزون انه تو هو نفخ ابري هذايا افون لو تيست هذايا افون تيست توا ابري تيست دونك باش نلقى الشكاره هكا باش تولي خضراء باش تولي خضراء اش معناتها هنا ما عادش عندي سي ار 2 او سي 2 موا كله تحول سي ار 3 بلس هكا ولا معناتها الدوزه نتاع الكود اللي تي لوفي خاطر هما كي يحطوا الدوزه نتاع هذايا سي ار 2 او سي 2 موا لازم يكون دونك في دوزه معينه هنا عندك نومبر دو مول دو سي 2 H6 O sur 3 au maximum دونك لازم تكون انفيريور au nombre de mol de CR2 او سي 2 موا اذا كان سوبيريور اش تولي معناتها يولي هذايا فات الدوزه اللي الممنوعه فهمت معناتها الفيراج اوفير هذايا سينيفي كوا الفيراج اوفير هذا اش معناتها نومبر دو مول هذايا سينيفي كو نومبر دو مول دو سي ار 2 او 7 2 موا ايكال 0 داكور اش معناتها لهنا راهو نومبر دو مول انيسيال de C2 H6O sur 3 ولا supérieur nombre de mol initial de CR2 O7 2 moins sur 2 معناتها ولا هذا رياكتيف ليميتون إذا كان رياكسيون توتال بالطبيعة بنشوفوا هذا فينال فهمتها؟ فهمت. دونك هذه بروبوزيسيون هذا كيفاش يخدموا به اللاكو تيست أو على الأقل شفنا شيمية تستصلح شوية سافا باهي تو نشوفوا نلقاو شي نعملوا شي سيونس قبل نهار السبت داكور نهار السبت نهار السبت انت مش قلت قلت لك قبل نهار السبت اي
شوفوا نهار الجمعة بريسك حاجة هكا، نهار الجمعة وقتاش تكمل أنت؟ نص نهار الرباط. أي نص نهار هياك الرباط. عندنا العشية الكل تون نهبط حصة وأنت ريزيرفيها. إيه. داكور باهي، هاي تصبح على خير. إيه.